حدیث مبارک کور میں تو ایبرن کن بیان بڑ مختصر اگر بون یہ حدیث مبارک شو امام ترمذی رحمہ اللہ تعالی کتاب الزہد اندر انا راوی یہ حدیث شو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ شو بیان کرن رضی اللہ تعالی عنہ کہ نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم کہ منش کس رٹیم کلمہ منش کس رٹیم کلمات من یأخذ عنی ہؤلاء الکلمات کس بوج تائی مزن منشم کلمات صحابہ کرام چ تشریف فرما صحابہ کرام چ تشریف فرما یلی صحابہ کرام بوز حضرت ابو ہریرہ چ بیان کرن رضی اللہ تعالی عنہ دبن فقلت انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم تائی نصیحت یم کلمات تائی بوزناون چو ویسناوان یہ چو بوزن خطر تیار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یلی ابو ہریرہ ان کی بہت چیز بوزن خطر تیار ابو ہریرہ کرن بیان دبن فاخذ بیدی نبی اکرم صلی اللہ علیہ وسلم کر میں اتس تھف یہ اتس تھف کرن چ محدثین کرام کرن بیان کی یم چ دلالت کرن یم کلمات بوزناونی اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی تیما سا اس واریا زیاد عزی تیما نس واریا زیاد عظمت تیمن اندر اس واریا زیاد بلاغت تبئی کرک اتس تھف حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ فرمو فاخذ بیدی مینس اتس کرک تھف فعد خمسن تمو گزرائی پانس کلام تمو گزرائی پانس کلمہ تمو گزرائی پانس نصیحت یمن پانس نصیحتن پیٹھ اگر اس مسلمان مکمل سبد و عمل کرن ضرور کر اس کامیاب حضرت اللہ جل سن زندگی کس تبدیل انشاءاللہ سن زندگی کس تبدیل اڑچ تم یم زندہ پنچ سور یہ حرام بدکری تی حرام پرت کان غلط کام آت پڑن الگ الگ تقاریر کران مگر یمن کلماتن مز کتا فساد گوڑنچ نصیحت کر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمو اتق المحارم تکن اعبد الناس اے ابو ہریرہ حرام کامیونش تھلز پانن پان دور یلز حرام کامیونش دور روزخ اللہ تعالی بنائی لوکن من ساروی کت زیادہ عبادت گزار مسجد تقوی بنی مسجد تقوی اس اندر چھ عبادت کر مسجد تقوی اس اندر چھ نماز پڑھنے چھ ضرورت یہ بنی تیلی مسلمان یلی مسلمان غلط کامیونی چھ دور روز حرام کامین منزن آئی پرت کان سکو یت منع کر قرآن مجیدن یت منع کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ اتق المحارم تکن اعبد الناس وکن اس وجودتائی لوک اس ماشاءاللہ پونسو دیمن کیفی مسجد تقوی کی خطر یمو لوکو مدد کر تیمن کرن مدد رب کائنات یمن لوکن مدد کرنو کی راد تیمن تی کرن مدد رب ذوالجلال مگر معاملوش یت چو آخر زمان اس متعلق جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمو صحیح بخاری کتاب البیو فرمو کہ لیاتین علی الناس زمان مین اس امت اسوات وقت آخر لا یبال المرء بما اخذ المال مسلمان اس آئیس نپائی کی مال کپر شمی یوا امن حلال ام من حرام یہ مال چا حلال کن یہ مال چا حرام گویا یسو نصیت یسو وسیعت یم کلمات ابو ہریرہ سے بوزنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرام کامی نشتاو پنن پان باز لوکن منز بنائی ساروی کت زیاد عبادت گزار حضرت اللہ جل شانہو جل دکر دویم حرام کم اگر اس گنزراو صحیح بخاری کتاب البیو نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو حرمت تجارت فی الخمر شراب چن چن قطعی طورت حلال شراب چن کیا سو ہاں سارنی چھ پائی شراب چون چھ حرام مگر اگر کنسی مومولی ذرہ برابر تھی آت شراب اس کن مایوس
سوہیکن عبادت گزار اسید تکاج حرام کام چھ سانی جسمس مز عبادت اک تاثیر مٹاوا یہ غلط کام چھ سانی جسمس مز عبادت اک تاثیر ہی ختم کرا اگر کنش مومولی مایا اس کے پل اگر با اکوی دام تی چام ان سے تن گیسن میں کہیں اگر چھ مومولی قریب گو تک حرام کام ہے عبادت اس اندر ایسی نے چاشی نہیں کہیں عبادت اس اندر ایسی نے مز کہیں جی کیا جی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حریرہ اتق المحارم تکن اعبد الناس حرام کام نشتاو پنن پان دور اللہ تعالی بنائی ساروی کت زیادہ عبادت گزار پرودگار بنائی چرچ جماعت استے یتی مسجد تعمیر کرو آباد کرنو توفیق دین پن عبادت سیتن ایسے توفیق پروردگا یہ مسلمانوں بیت گزرائی یہ چھو نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب الاستغراس فرموخ ان اللہ حرم اقوق الامہا ما جن ہنز نافرمانی تی چھ حرام اگر کان شخص ما جو ہن نافرمان چھو پت دیب سو بکر عبادت عبادت اس مزن آئیس نے چاشنی کیا اگر کان مالیس واپس وطان آئیس ماج بربل ونان آئیس پتا آئیس مسجد مزن امام کیا مقتدی کیا موزن تی آئیس تم سنس عبادت اس مزن آئیس نے سو تشیر کی تکیاج رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ابو حریرہ حرام کامن اشتاو پانن پان دور اللہ تعالیٰ بنائی سار بھی قد زیاد عبادت گزار از دین عمل کرنو توفیق رب کائنات یسن دویم وصیت از دویم نصیحت سوس وردع بما قسم اللہ لک روز گا ستات چیز سیتے اللہ تعالیٰ عطا کرنے اگر ایس ساری رضا مند روزو یا ایس اللہ تعالیٰ ریزی ویدیو تو کنس مسلمان چو ہاتھ کنس مسلمان چو ساس میں چو شاید مثال امبرون دسمنس اگر کان شخص چو دو ساس روپی زینان بیاک شخص چو ہاتھی روپی زینان بظاہر چیز باسان کی برکت چو کرم ساس ویلیس حضرت اللہ جللہ شاہ مگر ساس ویلیس امیش دو ساس کاشت روپی گسن خرچ ہاتھ ویلیس امیش دو ساس گسن پنسہائی خرچ یہ لیسی من دنوینی مزن موازن کرو خرج کرنے پچھا اس پائی لگان کہ برکت چھ کرمز حت ویل سے حضرت اللہ یا اس پروردگارن دیوت تات مزن روز رز تات مزن روز رزامن یہ سو زیاد مالک حریص آئیس یہ میں سے زیاد زیند چھ کوشش آئیس تمہیں شو آمت ون شریعت اس اندر یہ ہوئی چھو اصل پھکی کہ ایسی امسین اس دل اس مزن چلال چھ بس فضائل ابن یاد کرن بیان رحمہ اللہ دبن کہا گو یت امت اس کہا گو مسلمان اپسو چھو یہ میں کہا چھون کہا مسلمان چھو یہ میں خطر تیار گسان تم اس وانے ہیں کہا کہ سو چھو مکمل ایمان بول مکمل ایمان بولا و تم سی ون یس اللہ تعالیٰ سن اس دیتمیتی سے رزق اس پڑن رضا مند آئیس یہ میں اللہ تعالیٰ اندیوت اگر با آتمزن رج آئیس شکر کر نبی اکرم و فرمو صلی اللہ فرمو تکن اگن الناس لوکن مز بنائی ساروی کت زیاد مالدار حضرت اللہ جل شاہ گویا یہ تیس اللہ تعالیٰ اندیوت یہ تیس پروردگار ریزی خصوص برکت چھو ضروری محنت چھو ضروری محنت کرن مسلمان ات سلسلہ سندر کروکن اس تیم مشرف کی یمو گنستام یمک مظاہر کر اڈیو پنچا ساس اڈیو دا ساس اڈیو پانچ ساس اڈیو پانچ ساس اڈیو ساس اللہ تعالیٰ کرن تمن سارنی برکتی برکت آتا تم چھ پنس رزقس پیٹ رز تم چھ گمت خرچاون اور تمن پیٹن خرچائی حضرت اللہ جل شاہ تریم نصیحت فرمکو و احسن الی جارک ہمسائے سٹن کرزی رچر ہمسائے سٹن کرزی بہتری تکن مؤمنن اللہ تعالیٰ بنائی مؤمن اللہ تعالیٰ دی مکمل ایمان ہمسائے سنتاؤ خیال ہمسائے سباتناؤن تکلیف کی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من کان یؤمن باللہ والیوم الاخر فلا یؤذی جارہ یہ میں سے توی منزن ایمان آئیس اللہ تعالیٰ اس پر یہ میں سے ایمان آئیس قیامت کی زدہ اس پر فلا یؤذی جارہ سمواتنوین ہمسائے س تکلیف ات سلسلس اندر چھے تو ایتا ایسی زاننچ کوشش کرن از گسو تیت کردار ویل بنن از گسو تیم عدب ویل بنن از گسو با عدب بنن سانی زی سویت سانی ات سویت نگسن ہمسائی گسن پریشان کے اش آو سو کردار بالخصوص یم پنن پان منصوب کرمت آس یس پنس پانس ونان آس کی بچس اہل حدیث
Айли хадисун кирдар гача сун вазя. Айли хадисун пакун тукун гача сун нумая. Айли хадис аскун вучит. Айли хадис навжаван аскун вучит гач. Бяк шахыз гасун мутасир. Вакыч бехтерин жамаат. Ят жамаатын инен афрадын. Аллах Таалан юм ахлаку кирдар дитмит. Ели чани зейсит. Ели чани атсытин. Хамсай мафуз рози. Неби акрама фармур саласуму. Абу Хурайра радийаллаху тааля анху ки Аллах тааля дийте мукаммал иман я царси жамаат аскерин иман сетен мала мал хазрати Аллах жалла шаануху жалла дикрау имам Бухари рахимахуллаху тааля карин баян ал адаб ул муфрада сандр фармаан хазрати Абдулла ибн Аббас радийаллаху тааля анху фарму самиту расулуллахи саллаллаху алейхи ва саллям якул ки мебуз ки фарму Расулуллах саллаллаху алейхи ва саллям фарму ки лейсал муъмин муъмин чунсу аллази яшба йимпанан йед бармсаш ваджаруху жая ор имсун хамсая ис факай гоя ашаво сукирдар панун пан ти пакнау хамса сун ти тау хаял елеш йиман чизин пран амал каро наби акрам фарму саллаллаху ки аллах таала ди иман аз дин амал каро тавфик рабби зул жалал сурим насият یم نصیحت سن سنی کلم سچن لکھنے لائق فرماو کہ یہ پنی خاطر پسند کرک تے از پنی سب سن خاطر تے پسند کرا صحیح بخاری کتاب الایمان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لا یؤمن احدکم حتى يحب لاخیه ما يحب لنفس یہ سے پنی خاطر پسند اسی تے از پنی سب سن خاطر تے پسند کرا آز کر مسلمانو کافی زیادہ معاونت آز کر مسلمانو کافی زیادہ محنت اتے پڑن چ باقین جائیں تے ضرورت آز من پورا سندر ضرورت ہم دور دراز علاقو پڑن عام چ اس تمو اگر پنس علاقس مزن مسجد تعمیر کرم چ اس آز اگر یت مسجد شریف ضرورت چ سان مدد چ من تے کرو مدد اگر کوئی شخص چ ذاتی طور مدد چ ضرورت تم استگا سو مدد کرا تکاز پنن خطر پسند کرا تیز پنس بسن خطر تے پسند کرا تل کیا اجر دی رب کائنات فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ اس تکن مسلمن اللہ تعالی بنائی مسلمان اللہ تعالی بنائی مسلمان گویا یلی سبن نصیحتن پر عمل کرو ضرور کر اس کامیاب حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور پنجم تعظیم نصیحت فرمك ولا تكثر الضحك زياده ازون اسا زياده ازون اسا ارچ فيسبوك ان پڑن شامس لايو اسن اسا پاني ہنگت ما گئی سو جنونیت سو دیوانیت زن سوار اڑ مسلمان چ تم تم چ کمرن مزن اسا پتھو لايو پنن پان اسن اسا فضول نکا کام پنن وقت چ تم برباد کرن ات سلسلہ سن فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ولا تكثر الضحك هي زياده ازون اسا زیادہ ازیون آسان تکیازی زیادہ اسن سیتن سانی جسمس من سو ماز تکر کمزور گسان یتر ماز تکر اس پر انسانی جسمک چو دارو مدار سو کیا شو سو چھے انسان سن دل سو چھے انسان سن دل یتا ون فرمک یا امت محمد اے محمد عربی سو جو امتیو صلی اللہ علیہ وسلم لو انتم تعلمون ما اعلم اگر تو اتزانیو یہ بزانان چوس لضحکتم قلیلا ولا بقیتم کثیرا تیلی اشہو توی کم وجہو توی تیلی وجہو توی زیاد اوتروس رمضان رمضان اس مزن اس پرتا کرن پوششنا بوادہا اگر وادنوی اس دیوان تکیازی سان دل چو مضبوط سان دلن مزن چو سو سختی سامت سان دل چن اللہ تعالیٰ سن اس دربار اس مزن تے نرمان حضرت ابو بکر صدیق فرمو رضی اللہ تعالیٰ عنہ فرمو کہ من استطاع منکم ان یبکی فلیبکی یہ مستو ای مزن طاقت چنا وادن سو ایزی وادان ومن لم یستطع منکم یہ مستو ای مزن وادنوی چو ایمان فلیتا باق سو ایزی وادنی شکل بنا وادنی صورت ایزی بنا اوترے سے سجدن مز ودان اڑے ترائیو مزن وڑا اڑے قیامس مزن ودا مگر اڑے استم یمن ودنو یوان اڑے استم یمن ودنو یوان نبی اکرم صلی اللہ علیہ وسلم کر نصیحت ابو ہریرہ سنن ترمذی کتاب الزہد فرموس ین زیادہ اسک آسان تکاز زیادہ اسن سدن سون دل گسر کمزور سا زیادہ اسن سدن چ دل مرد گسا اس کومن چیزن پٹن چ خوش اس کومن چیزن پٹن گسو گسن خوش خوشی گئے دل یل سون عزیز قران مجید اس پت پت پکن بولا اسا خوشی گئے دل یل سون موج کورت یت دین اس پت پت گچا پکان یوز عظیم خوش
خوشی گئے عبی بن قابس رضی اللہ تعالیٰ عنہ، خوشی گئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، خوشی گئے عبداللہ بن عمر رضی اللہ عنہ، خوشی چھ تمس انسانس، خوشی چھ تمس انسانس یس رمضان بعد چھ دینس پر مکمل ثابت قدم، یس رمضانس مز مسجد آباد کران پنو نمازو سس رمضان پت تہ پن نماز ست مسجد آباد کران، یہ بہترین خوشی، تم لوگ گھن خوش گھن کی، تم عزیز گھن خوش گھن کی، ہمو عید الفطر کس موقع پہ لوکن ست سلام و کلام کور تت پہ ونس تام چھ تم نظر گھان، یہ مسجد تعمیر کرنے سے وچو بیاکھ فائدہ چھو، یہ مسجد تعمیر کرنے سے اجتماعیت تہ گھان، اکھ اکس ست ملاقات گھن، اکھ اکس ست خبر گیری تہ گھن، یل اس مسلمان یم نصیحتن پہ عمل کرو ضرور کر تہ تس کامیاب، حضرت اللہ جل شانہ جل ذکرہ یت حدیث مبارکس پہ دین اس رب کائنات عمل کرن توفیق، پروردگار کرن تہ کامیاب، رب کرن اس تہ کامیاب، یم چھ پانچ نصیحت، یم چھ پانچ کلمات یم ابو ہریرہ اس بوزنئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن، یمن پانچن نصیحتن یمن پانچن کلماتن پٹھ کرو اس تہ عمل، سانی زندگی تہ انی تبدیلی، حضرت اللہ جل شانہ جل ذکرہ یم سن عزیز آسن یم تہ تھاون یاد، بزرگ تہ تھاون یاد، سانی ماجہ کور تہ تھاون یاد، حرام کامی نش روزو دور، اللہ تعالیٰ بنائے عبادت گزار، یہ اللہ تعالیٰ رزق دیت تات پر روزو رز، اللہ تعالیٰ بنائے مالدار، ہمسائے ستن کرو رزر، اللہ تعالیٰ دی ایمان، یہ پنی خطر پسند کرو تی کرو بی سن خطر پسند، اللہ تعالیٰ دی اصلاح، اللہ تعالیٰ بنائے مسلمان، بے آسن زیادہ آسان کی زیادہ آسن ستن چی دل مرد گسان، اللہ تعالیٰ دین اس یت حدیث پر عمل کرن توفیق، رب کرن تہ کامیاب، رب کرن اس تہ کامیاب۔